السلام علیکم، گلیں چاروک و گوشداروکاں، ہر کجائیں، ہر ہند و دمگائیں، وش و جوڑ و سلامت باتیں، وشیانی منگیرا باتیں۔ گلیں چاروک و گوشداروکاں، ہمے رنگیں دابا مرچی پدا ما وتی چینل چرت توار توکا یک نوکیں نوارے آرتا و آئی سرا شمارا سرپدی دیں۔ بل نوارا بندات کنیں ساری، اگہ شما مئے چینل چرت توار توکا نوک اتیں، گڑا مئے چینل المی سبسکرائب بکنیں و اے نوار سرا یک لائکے ہم بجنیں۔ بیائیں بندات کنیں وتی مرچیگیں نوارے ٹائٹلا۔ مئے مرچیگیں نوارے ٹائٹلیں استاد شریف قاضی کہ آئیا وتی ویلیم یعنی کہ البم نمبر 2 شنگ و تالان کتگا جی جے پروڈکشنا و آئی ناما سورمگیں چم۔ نوں ما گپ جنیں کہ استاد ءِ سوت کجام اتاں و استاد ءِ شاعر کجام بیتگاں۔ استاد ءِ سوت ایں جی تئی کندگ، اے کورسا جتگیں، شاعر بوتا شعیب شاداب۔ دگہ یک سوتے بیا بیا او دلبر، شاعر بوتا الطاف بلوچ۔ دگہ یک سوتے مجنو مبو دیوانہ، شاعر بوتا اسحاق خاموش و دگہ یک سوتے دلبر تو کسانے، اے بھی کورسا جتگیں، شاعر بوتا نذیر بالاچ۔ دگہ یک سوتے کشتا منا سبزا، شاعر بوتا رشید فیصل و دگہ یک سوتے بیا منی سمو، شاعر بوتا علی جان داد و دگہ یک سوتے سرمگیں چماں کماریں، شاعر بوتا اسحاق خاموش و دگہ یک سوتے منی واب ءِ تہا، شاعر بوتا عیسیٰ عادل و دگہ یک سوتے و دم برتا انتظار، شاعر بوتا امین مزاحم، دگہ یک سوتے گریتگیں چمانی، شاعر بوتا اعظم دوست۔ و اشی ڈانس ماسٹر ابراہیم لچکا ہوتا، کیمرہ مین بیتا آفتاب حسین جان۔ و میوزک ظہور خان زیبی ءِ بیتا، بینجو عثمان بلوچ ءِ بوتا، ایڈیٹنگ جنید کھتریا کتا، ترتیب نجیب اللہ حفیظ اللہ ءِ بوتا۔ گلیں چاروک و گوشداروکاں، ما مرچی گپ جا استاد شریف قاضی ءِ البم 2 ءِ سرا کہ آ شنگ و تالان کتگا جی جے پروڈکشن ءَ و آئی ءِ نام ءَ سورمگیں چم۔ شمارا اگاں اے وڑیں کوہنیں نوارانی سرا کسی ءِ کجام بھی گشندہ ءِ سرپدی لوٹی، گڑا مئے چینل ءَ المی ءَ سبسکرائب بکنیں، پرچہ کہ ما وتی چینل توکا اے وڑیں کوہنیں نوارانی سرا سرپدی دیں و ویڈیو بنائینیں۔ اگاں شما دنیگتاں مئے چینل سبسکرائب نہ کتا، گڑا سبسکرائب کنگا دلا مہ بریں۔ سلامت باتیں۔